اشاں القصہ، بالاخرہ یک بہرے دگہ جنی واجہ، دگہ یک بہرے دگہ ہلاس کنیں، مہلوک وابا گپتا و ما جنگ پندیں۔ بالاخرہ ہرچی جنگ بیتا ما جتا ایں شپی۔ نی ما پنچمی بہر جتا، اے ششمی بہریں واجہ۔ ہر شپ ما پنچ پنچ بہر جتا۔ اے شپی ششمی بہریں۔ بلے چونکہ بہر کسانیں بیتگاں، یعنی قسمت کسانیں بیتگاں، توار بند ما جتگاں، 12 دقیقتی بیتگاں، 10 دقیقتی بیتگاں۔ اے خاطر ششمی جنیں، بلی کہ کمکے دیمترا بروناں۔ بلی اپریتہ کشی، پولازرہ ماتا بالاخرہ راہ بلی چو کمکے پچ بہ۔ واجہ سلامت باتے، القصہ۔ نی ہمشیں واجہ ماہ منیر گوشی، شما برے زیر تخت ملک شاپور چات کرا وترا چیر بدے، من روں ماتا پولازرہ ہنی کاروں۔ امیر ارسلان و شمس وزیر رپتاں چیر تخت، من تاریکیا، من تاری توکا ٹپتاں، وتر پنہان کو۔ ماہ منیر بہ گردن یکے چہ اپریتاں سوار بیت۔ اپریت آئی چست کت، ماں ہوایا سرا پردہ رپت، پشت پردہ ملک سوبان بہ زمینا نشت۔ وقتے کہ ملک سوبان بہ صندلیا نشتگا، گوں اپریتہ مئے نوشگا و ہبر کنگا، ماہ منیر شیوان کنان داخل بارگاہ بیت۔ ملک سوبانا ماہ منیر کہ دیت کہ گریوگیں، رپت دستی دور دا دامن ملک سوبان گپتی۔ ملک سوبان گپتی و گوشتی، خواہر، در ادا وقت شپ تو چے کنگئے؟ کجا بیتگئے؟ پرچیا گریوگئے؟ ماہ منیرا گوشت، شما ادا مشغول مئے نوشگے، خبر و نے مملکت جان زیر و زبر بیتہ، پادشاہی چہ دست شما رپت۔ ملک سوبانا گوشتہ، چے گوشئے؟ مگہ چے اتفاقے کپتہ؟ ماہ منیرا گوشت، چہ لزومی ہستیں بہ جنگ پادشاہاں پریزاد شما بیائے، مملکت جانا بے صاحب رہا بکنے۔ امیر ارسلان رومی بہ تنہائی قدم بہ مملکت بنی جان ایر کتہ۔ طلسم سنگ بارانی پروشتہ، زہم و خنجر زمرد نگار ہر دوئیں بہ دستی آرتگاں۔ آ چہ نہاد اپریتہ و ملک سوبان در اتک۔ ملک سوبان ءَ گوں خواہر دست چہ گریوگا چست کن، درست شری سرا ہبر بکن، بگندم ملک ارسلان رومی کجا بیتہ، چطور بہ کلہ سنگ باران رپتہ؟ ماہ منیر ءَ گوشت، من ہپت روچ کہ باگ کرا بیتگوں، نشتہ بیتگوں، دیتگوں پرہاد غلام مضطرب وارد بیتہ، کاغذے بہ منی داتہ، سہیل وزیر ءَ لکتہ، ملک ءَ زانتہ ببئے، معلوم ببئے کہ امیر ارسلان رومی بہ حاصل کنگا مات پولازرہ پادی ماں مملکت بنی جان ءَ ایر کتہ و کلہ سنگ باران رپتہ، طلسم کلہی پروشتہ، زہم زمرد نگار و بہ دستی آرتہ، تصمیم داری کہ اول پایتخت جانی مسخر کتہ، جنین و چک پادشاہ تمام اسیر کتگاں۔ بعد سراغ پادشاہ و شاہزادہ رپتہ، چونکہ پت و برات تئی ادا نیاں، تو آگاہ بئے، مطلع بئے، ہمے کہ من کاغذ سہیل وزیر ءَ وانتہ، چہ ترسا امیر ارسلان ءَ نزیک بیتہ، جان بدوں، ہرچے لوٹتگوں خودداری کنوں، نتونتگوں، بہ گردن یا اپریتے سوار بیتگوں، ہپت شپ و ہپت روچ آرام نگپتگوں، تا بہ خدمت شما اتکگوں۔ اشی و گوشت مثل ابر بہار، یعنی لگے پہ گریوگا۔ بہ یک دستے دامن براتی گپت، بہ دگہ دستے اپریتئی گپت و گوشتی، دگہ دخیلوں کہ منا بہ خدمت منی پتہ برسینے کہ شرح بہ عرض آئی برسینوں۔ چہ اشکنگا اے ہبرانی گوشی دود ناخوش چہ دماغ اپریتہ ملک سوبان در اتک۔ چہ پونزا گوشی، اپریتہ بہ ملک سوبان ءَ گوشت، شاہزادہ، امیر ارسلان ہر جاگہ بی ہمے روچاں بیدا حتما کئیت انت و منا حتما کشی۔ بہتر اے است انت تا نیاتکہ من بتچوں، فرار بکنوں۔ ملک سوبان ءَ گوشت، کجا روئے تو؟ اپریتہ ءَ گوشت، بہ ہزار تاک سلیمان پشتہ تاریک ءَ روں، دگہ ہم نیاؤں۔ بلی کہ فرخ لقا ماں طلسم باگ پازر بمیری۔ ماہ منیر گریان بیت، گوشتی، اے چہ کارے استیں کہ تو کنئے؟ امیر ارسلان ءِ پت، برات منی چہ کجا پجا آرتگاں؟ اشاں با آئیا چہ عداوت دشمنی بیتہ؟ تو اتکگ ئے پت برات منی تحریک کتگاں، بہ جنگ آورتگاں، بہ خاطر تو لشکر کشتہ، بہ مملکت پریزاد اتکگاں۔ ہنو کہ تو آہاں کلئے و تچئے روئے؟ اپریتہ گوشتہ، ملکہ، من بغیر چہ تچگ دگہ چارہ نداروں، شجاعتے ہم نداروں کہ گوں امیر ارسلان برابری بکنوں۔ سحر منی بر آئی وجود ہچ اثر نہ کنتیں۔ زہم زمرد نگار ہم کہ بہ دست آئی ہستیں۔ در اے صورت چہ کارے ہستیں کہ من بمانوں، وتا بہ کشگ بدوں؟ ماہ منیر ءَ گوشتہ، پس حالا تصمیم دارئے بروئے، منا بہ خدمت منی پت برسین و چہ آئی ءَ ہم اجازہ بگر، آیگا ارسلان ءَ و روگا وتیگا بہ آئی ءَ عرض کنوں۔ اپریتہ ءَ گوشتہ، مضایقہ نداروں، ترا بہ تئی پت ءِ خدمت ءَ بروں، شر حال ءَ وتیگ ءَ بہ آئی ءَ گوشوں۔ اپریتہ چہ جاگہ ءَ پاد اتکہ، ماہ منیر ءِ دست ملک صوبان ءَ چکتہ، بہ گردن اپریتہ سوار بیتہ۔ اپریتہ ہم چہ بارگاہ بہ ڈنا اتکہ، تمام جاگہ رپتہ، داخل قلعہ سنگ بیتہ۔ بہ سر چاہ کہ رستہ، لوٹتگ کہ سرازیر ببی۔ ماہ منیر ءَ گوشتہ، ملکہ، اے شخص کئیں بہ تخت نشتہ؟ اشاں کہ سب سلام بستہ کیاں؟ اے وقت شپ من اے تہاری پرچیا سوار و پیادہ سپ کشتہ؟ پرچیا چہ اے مردماں آواز در نئیتیں؟ اپریتہ ءَ گوشتہ، اے تمام سنگ بیتگاں۔ اے کہ بہ تخت نشتہ ملک شاپور، چک ملک خازن پری، پادشاہ شہر پازر ہستیں۔ بہ علم سحر پولازرہ منی چکے سنگ بیتگاں۔ ماہ منیر ءَ گوشت، ملکہ، ترا بہ سر منی پتوں قسم، ساعتے صبر کن، من بروں چہ نزدیک ءَ درست اشاں تماشا کنوں۔ اپریتہ ءَ گوشتہ، ملکہ، مجالیں اے کاراں دگہ من نداروں، فوراً من لوٹوں وتارا ترا پہ دست تئی پت برسینوں و فرار کنوں، بتچوں بروں۔ ماہ منیر ءَ التماس کتہ، عاقبت اپریتہ ناچار بیتہ، چہ آئی ءَ بہ زمین ءَ ایر کتہ، وتی نزدیک چاہ کر تخت اوشتاتہ۔ ماہ منیر ءَ قدم بہ پلہ تخت ءَ ایر کتہ، برزا رپتہ کہ امیر ارسلان نامدار ءَ برق زہم زمرد نگار چہ ظلمت ءَ گلاپ ءَ وشی کشتہ، چہ چیر تحتا چے ہے بہ جانب اپریتہ جتہ۔ تا لوٹتئی کہ آ کہ فکر بکن کہ چوشیں بہ دوال وشی ہنچیں زہمے بہ کمر ءَ بہ سرین آئی ءَ جتی کہ مانند خیار تر دو نیم بیتہ بہ زمین ءَ کپتہ۔ امیر ارسلان ءَ سجدہ شکر خدائے بجا آرتہ۔ شمس وزیر ہم چہ چیر تختا چہ ڈنا اتکہ، بہ ماہ منیر آپرین گوشتہ۔ امیر ارسلان ءَ بہ یکے چہ اپریتاں گوشتہ، برے ہیزم جم کنے بیارے۔ بہ شمس وزیر گوشتہ، تو ہم برو با آ کسے کہ مطلع بکنے، ملک اقبال شاہ و آصف وزیر و حکہ ہاکستر پولا زرہ دیویگا بیارے۔ شمس وزیر بہ گردن اپریت سوار بیتہ، بہ اردو ءَ رپتہ۔ ماجرا آیگ امیر ارسلان کشگ مات پولا زرہ بہ ملک اقبال شاہ و آصف وزیر ءَ تعریف کتہ۔ آہاں خدائے شکر کتہ، حکہ ہاکستر پولا زرہ زرتہ، بہ گردن اپریتاں سوار بیتگاں، بہ جانب قلعہ سنگ رپتگاں۔ چم ملک اقبال شاہ کہ بہ امیر ارسلان ءَ کپتہ، بے اختیار آئی ماں آغوش ءَ بہ بغل ءَ گپتہ و جبین مردانہ آئی ءَ چکتگی پیشانی۔ امیر ارسلان ءَ تمام ماجرا وتی ماہ منیر ءَ بیان کتہ و بہ ہم جنگ دستگاہ قلعہ سنگ باران ءَ بہ دست آرگ زہم ءَ و تمام گوشتگی۔ ملک اقبال شاہ ءَ آئی تحسین و مورد تحسین قرار داتہ، تعریف کتہ۔ گوں ماہ منیر ءَ ہم بازیں تعارفے کتگی۔ بعد چہ آئی اپریتاں دار، واجہ بازیں دارے جم کتہ، آرتہ، جمع کتہ، در میان قلعہ آس جتہ۔ نعش اپریتہ و حرامزادہ بگوں آہاں با آس داتہ، چو گوشی سرکین سگ، چو مزن سرا کچگ ء گا۔ واجہ سوتکگ ء ہاکستر ء کتہ، ہاکستر ء تمام گپتگاں، در حقہ ء توکا رتکگاں۔ آصف وزیر ء تشتے پر آپ کتہ، ہاکستر پولاد زرہ و ماتہ در ہمائی ء رتکگاں۔ آصف در ہمودا ہما تشت توکا رتکگاں، چند اسمی وانتہ، با آپاں دم کتہ۔ آپی بہ صورت ملک شاپور و وزیر و امیرانی کہ شبیہ سنگ بیتگاں، پاشتگ انتی۔ بہ محض کہ ریچگا آپے ملک شاپور و وزیر و 12,000 نفر سوار و پیادہ چہ حالت سنگ ڈنا اتکگاں۔ ملک شاپورا وتارا بہ قدماں امیر ارسلان نامدار دور داتہ۔ امیر ارسلان ء صورت آئی ء چکتہ و اقبال شاہ و آصف وزیر ء گوشتہ، اے 12,000 نفر گوں وزیراں گوں امیراں ملک شاپور ء در اردو ء ببر و جای مناسبے باہم بدے، طورے کہ انشپی کسے چہ اے موضوع ء باخبر مبی۔ آصف وزیر ء تعظیم کتہ، وزیر و امیران و سپاہ ملک شاپور بہ اردو ء برتگی۔ لیکن وت ملک شاپور ماں کرا امیر ارسلان ء نشتہ بیتہ۔ امیر ارسلان ء احوال وتی بیان کتہ۔ ناگہا در روشنائی ء آسے کہ روشن بیتہ، مہتاب حساب کن نورا چہ چم ملک شاپور ء با آفتاب جمال و زلف و خال وشی وجہ حور شمال صنم ماہ رخساریا کپتہ کہ داں آسمان سائی بہ سطح زمین ء دور داتہ۔ ماتا چویں جنین چک گوشی بہ دنیا بہ عرصہ وجود ء نیارتہ۔ در دلبری و طنازی و عاشق کشی در قد و ترکیب و رخسار و گل و نمک و نظیر آئی ء من دنیا ای مٹ گوشی نبیتہ۔ تمام دنیا نیست، نیست گوشی دو چم جادو فریب گوشی گمراہ کنندہ وجہ و زہدان دو زلف مشکیانی کمند کنگ عاشقان وجہ۔ شی رخ یک بہشت حور تن یک سپر نور لب یک قرابہ شہد، قرابہ شہد رو یک طبق سمن یاقوت لعل او ہمرنگ ناردان شمشاد قد او ہمسنگ نارون دو زلفکان او تا چشم می‌رود بند است یا گره چین است یا شکن گیسویش از قفا غلتیده تا سرین آن 100,000 مو وین 1,000 من۔ گوشی رخ دیم یک بہشتی حور، حور بدن اسپر نور سپر نور لب آئی گوشی یک لنٹ آئی یک چو مثل بینگ کہ بر روی طبق سمن ببیتیں، سمن منی یک گلے، یاقوت لعل، لال و یاقوت کہ ہمرنگ ناردان، شمشاد قد او ہمسنگ نارون گوشی، شمشاد قد آئی ہمسنگ نارون، یاقوت لعل یعنی لنٹانی ہمرنگ یاقوتیں شمشاد قد، قد آئی چو شمشاد پیما ہمسنگ نارونیں۔ دو زلف کان و تا چشم می‌رود۔ دوئیں زلفانی گوشی داں چم کار کنن۔ بند ہستیں یا گرہ یا گرنچے، چین ہستیں یا شکن۔ یعنی آئی خوشگلی تعریف کنگیں۔ گیسو زلف آئی چہ قفا غلتیدہ، یعنی لونجانا زلف آئی چہ مثلاً گردن کرا تا سرین، تا یعنی کوپگا گردن۔ آن صدہا ہزار مو، آ 100,000 میدان کہ چو 1000 خرمن پیما، چو مثلاً جوہان پیما، یا جاگہ مچاں کہ تاک تاک ءَ لونجان اَنت۔ بہ محض اے کہ چم ملک شاپور ءِ بہ گل و رخسار، چم پر خال و خار و زلف تابدار ماہ منیر ءَ بہ یک بار 100,000 تیر دلدوز جان شگاپ گوشی، بہ سپ مژگان آ دلبر خونکار عیار جستن کتہ، بہ سینہ ملک شاپور نشتہ، مائل و گرفتار بیتہ، طورے کہ عنان طاقت چہ وتی دستا چہ داتگی و چہ ایان طاقت چہ آئی دستا چہ رپتہ، ہرچی لوٹتی وتر کنترل بکن، بے اختیار بیتہ، نتونتی وتر کنترل بکن۔ من دلا گوشت کہ نامرد، انگار اے صنم یار معشوقہ امیر ارسلان ہستیں۔ چے کنوں کہ گرفتار دام عشق اے نازنین بیتوں۔ اے جنک جنین امیر ارسلان ہستیں، 1000 سال دگہ ہم وصل آئی بہ تئی واسطہ میسر نہ بیتیں۔ اے کاش چہ سنگ صورتا، چہ سنگا چہ من در میتکنوں، سنگے بیتینوں۔ او کہ بہ اے بلا دچار ببوں کہ چارہ پذیر نہ، سری ہرچی پہ چیرا دور داتہ، در کار وت فکرمند و حیران بیتہ۔ امیر ارسلان متوجہ احوال ملک شاپور بیتہ۔ دیتی کہ اول قریب 2 ساعت خیرہ خیرہ بہ جمال ماہ منیری چارت۔ پس چہ آئی سری پہ چیرا دور دا و بہ فکرا فرو رفت۔ ملک شاپور کم کہ فکر کت، طاقتی نیاورت۔ پاد ات چہ میان جمع، چہ میان مردمان وستاں واجہ پاد اتک، رپت وسط قلعہ، وسط قلعہ رپت۔ جای خلوتے زیر یک درختی کرا، ہمے نہر کرا، یعنی جو کرا آپے نشت۔ اشک آئی چو گوشی سیلاب پیما، یعنی توپان پیما چہ چما سرازیر بیتاں و روان بیتاں، گریتی و نالتی۔ امیر ارسلان ہمے کہ دی ملک شاپور پادا رپت، متوجہ کار آئی بی، آہستہ با ماہ منیری گوشت، انگار ملک شاپور تا تری دیتہ، بہ جمال تو عاشق بیتہ، بہ خیال اے کہ تو منی معشوقہ ہستے، سک فکر کنگے۔ حالا پاد آتکہ رپتہ، من آئی پشت سرا روں، چاروں چے کن۔ ماہ منیرا کندت و امیر ارسلان پادا رپت، دیتی ملک شاپور من کرا جوئے آپے نشتہ گریوگیں و آہستہ شعر وانگیں۔ شعر وانگیں واجہ چے گوشی؟ این صنم یا رب به درد عاشقی زار این چنین، کس مبادا در جهان چون من گرفتار این چنین. نه ز بختم روی یاری، نه ز یار امید لطف، آه پس من چون کنم بخت آن چنان یار این چنین. ای نازنین پر جفا، ای محبوب بی وفا، نرفت تا تو برفتی خیالت از نظر، برفت در همه عالم به بیدلی خبرم، نه بخت و دولت آنم که با تو بنشینم، نه صبر و طاقت آنم که از تو درگذرم. بلای عشق تو در من چنان اثر کرده است که پند عاقل و جاهل نمی کند اثرم. قیامتم که به دیوان حشر پیش آرند، میان آن همه مخلوق بر تو مینگرم. امیر ارسلان لبخندے جت۔ اے شاعرہ واجہ گوشی، اے رپت یک کرا کہ نشت آپ جو کرا، امیر ارسلان پشتے شو۔ گوشی، اے من و یارب بہ درد عاشقی زار اے پیما گرپتاروں۔ کس مباتیں من جہانا چو منی پیما گرپتار، اے پیما کہ نہ چہ بختا روئے یاری داروں، نہ چہ یار امید لطف و مہربانی داروں۔ آہ، پس من چے بکنوں؟ بخت آ پیما، یار اے پیما، اے نازنین پر جفا، یعنی اے نازنین پر جفا، یعنی جفا ہما ستم ءَ گوشی۔ اے نازنین پر ستم، یعنی پر ظلم، پر ظلم و جفا بیتیں۔ اے محبوبہ بے وفا، نہ، نرفت تا تو برفتی، نرفت تا تو بروئے، خیالا چہ وتی نظرا، چہ نظرا برفتیں در تمام عالم دنیا، چہ بے دلی، چہ بے دلیا خبری بکنوں۔ نہ بخت و دولت آ ہستیں کہ گوں تو بنندوں، نہ صبر و طاقت آ انت کہ چہ تو بگذروں، ترا یعنی فراموش بکنوں۔ بلائے عشق تو در من ہنچو اثر کتہ کہ پند کہ نصیحت عاقل و جاہل منی سرا ہچ اثر نکن۔ داں قیامت کہ بہ دیوان، داں قیامتا اگہ بہ دیوان حشر پیش بیائے تو میان آ تمام مخلوق من ترا چاروں۔ امیر ارسلان ءَ یہ لبخندے بچکندگے جت، رپت کرا ملک شاپور ءَ نشت، تا چم ملک شاپور ءَ بہ امیر ارسلان ءَ کپت، مضطرب بی، پریشان بی، دو دل بی، اشک چہ چماں پاک کتاں۔ امیر ارسلان ءَ دست بہ گردن ءَ آئی ءَ دور دا، صورتی چکے و گوشتی، اے برادر عزیز، شمارا چے بیتیں؟ بہ چے تو گریوگ ئے؟ چی واسطہ؟ ملک شاپور ءَ سر وتی پہ چیرا دور دا، ہچی نہ گوشت۔ امیر ارسلان ءَ گوشت، برادر، من قریب 2 ساعت ہستیں بالا تئی سر اوشتاتگوں، گندگوں کہ تو تمام اشعار عاشقانہ وانگ ئے و گریوگ ئے۔ راست بگا، بگندو کہ تو چے لوٹ ئے و تو کئی عاشق ئے، کیا لوٹ ئے؟ ملک شاپور ءَ آہے کشت و ہبری نہ کو۔ امیر ارسلان ءَ باز اصرار کو، آخر ملک شاپور گریان بیت و گوشتی، ہرچے بادا باد، برادر، راستی ءَ تو لوٹ ئے، من گرپتار اے حور شمائل صنم کہ انشپی تئی کرا تئیگا نشتہ بیتگوں، عاشق اے دختر ہستوں۔ اگہ کشے منا بکش، بخشے ہم ببخش۔ امیر ارسلان کاکا لگے کندگا و گوشتی، بہ ہمے زوتی بہ گریوگا لگتے۔ ملک شاپورا گوشت، گریوگ منی چہ اشیں کہ مبادا اے نازنین یار تئی ببی۔ امیر ارسلان ءَ بہ اندازہ کندت، بہ پشت وتر دوری دات و کپت، گوشتی، چہ صبح تا بہ حال بہ اے خاطرا تو گریوگ ئے، بزان کہ اے دختر حق و حلال تئیگ انت و اے منی گہار انت، خواہر انت، منی گہار انت۔ بہ خاطر تو آئیا چہ وتی شہرا، چہ شہرا چہ ما آورتہ۔ اے جنک دختر ملک جان شاہ چہ طائفہ بنی جان ہستیں۔ مدت 3 سال ہستیں۔ تئی تصویری دیتہ، عاشق تو بیتہ۔ بہ سبب عشق تو دین اسلام آئیا اختیار کتہ۔ وقتے کہ من دنبال مات پولازرہ بہ ملک بنی جان رپتوں، منا دیتی گوں من مہربانی کتگی، احوال وتی گوشتگی۔ من بہ کلہ سنگ باران بہ راہنمائی کتگی۔ من گوں آئی شرط کتہ کہ آئی بہ تو بدوں، بہ وصل تو برسینوں و آئی چو مثل منی گہاراں عزیزیں پہ منی واسطہ و جنینیں تئی عاشق و بیقرار تو ہم ہستیں، گریوگا وتی موقوف بکن، پادا بیا، بہ راحت گوں آئیا بنند، شراب بنوش۔ ملک شاپور کہ اے ہبراں امیر ارسلان اشکتاں، انگار کہ تمام دنیای با آئیا داتاں۔ بے اختیار وتارا بہ قدم امیر ارسلانی دور دا، آئی پادی چکتاں و گوشتی، قربان بباں من، من بہ چہ زبانے شکر احساناں تئیگاں بکنوں؟ یکے چہ آ جان نثاراں، غلاماں، خلق بہ گوش تئی ہستوں۔ امیر ارسلان ءَ پیشانیگ چکے، دست یکا دگہ گپتاں۔ رپتاں نشتاں۔ امیر ارسلان آہستہ بہ گوش ماہ منیری گوشت، دیتے بہ تو گوشتوں ملک شاپور عاشق تئی بیتہ۔ ماہ منیرا خجالت کشت و کندتی۔ امیر ارسلان بہ ملک اقبال شاہ گوشت، انشاءاللہ بعد از جنگ ملک جان شاہ و ملک سوبان نجات پاروخ لکا باید عروسی ملک شاپور ببیت۔ و اقبال شاہ گوشت، انشاءاللہ بعد خدائے لوٹے، انشاءاللہ بعد خدا۔ امیر ارسلان گوشت، پادئے بہ اردو برویں، لیکن قدغن کنے در اردو کسے ناما منیگا مبارتیں۔ باندا ہم مانند ہر روچ گوں ملک سوبان بہ میدانا بیائے، بلے بہ میدانا بگذارے بیائے۔ چند نفر ہم بہ میدانا بروتیں کہ من جنگ کنگا و میدانداریا آئیا بگندوں۔ اقبال شاہ گوشت، باز شریں۔ بہ شمس وزیر گوشت، در اردو ء اکیداً قدغن بکنے کہ انشپی کسے نام امیر ارسلانا مگریت و مگوشیت۔ و ہر یکے واجہ بہ گردن اپریتاں سوار بیتاں، بہ اردو ء رپتاں، بہ استراحت ء مشغول بیتاں۔ داں وقتے کہ مرگ زرین بال آپتاب واجہ روچ ندائے کن بہ اذن اللہ دری دات، عروس خلوت نشین روچ چہ حجلہ افقا ڈنا در اتک، عالمی چہ وتی دنیای چہ وتی نورا منور کو، روشنی کو۔ شی دم صبح دم چون دمید آفتاب، تو گفتی که آتش برآمد ز آب۔ وقت صبح ٹیما، وقتے کہ درآیگ روچ درات، تو گوشت کہ چہ آس دراتکا چہ آپا۔ و واجہاں کلیپ مزن بی۔ در درآیگا گوشی، نیر اعظم و عطی بخشش ممالک عالم، یعنی آفتاب، یعنی روچ، داں درآیگا روچے و ممالک عالم چہ آفتاب جہانتابا۔ امیر ارسلان نامدار سر چہ بستر وابا پاد ات، مکلل مسلح چو رستم دستان، چو سام نریمان بہ مرکبا کوہ پیکریں سوار بیت، چو شیر نر، شیر دمان چہ سرا پردہ اوشی ڈنا ات، صدای اتلان اتلان چہ ہر دو لشکرا چست بی۔ دو سپاہ گوشی واجہ کینہ خواہ چو دو گوشی سیلاب، دو دریا جوشان بہ موج در اتکاں، سپ جدال و قتال واجہ آرائش داتاں، سمبہینتاں۔ گوشی کشیداں صف پردلان دژم چو دندان ارے بہ پہلوی ہم۔ گوشی ہمے پیما صف واجہ آرائش دئیگ بیتاں۔ واجہ جوان مرد تمام پہلوان سرداراں سپاہ لشکر ہر یکے بہ جای وت صف کشے، چو کہ دندان ارگ، ارگ دنتان چطور پشت سر ہم، ہنچو پشت سر ہم اوشتاتاں بہ صف کشت۔ واجہ اے کلیپ شما گوش داری، آدگرا پدا در لشکر، دو لشکر چم بہ معرکہ کارزار دوتکہ کہ ملک سوبان چو رستم دستان گرک دریای آہن پولاد بہ مرکبا وتی سر سرتک ہامون نوردا سوار بہ میدان در ات۔ مرد میدانی طلبت، پریادی کو اے اقبال شاہ، مرچی روچے ہستیں کہ تمام لشکر تئیگا بہ ضرب زہم آبدار چہ پیش من چست کنوں، دمار چہ تئی روزگار من درکاروں۔ بسم اللہ، مرد میدان دیم بدے۔ یکے اگہ ترساں دہ دہ نفر دیم دے۔ واجہ اشتلم گوشی ملک سوبان چہ حدا گوست۔ امیر ارسلان در قلب سپاہ ماں زیر علم اوشتاتہ بیتگ، چونکہ شیر خشم آلود گوشی لنٹی پہ دنتاناں گوشی چیرا کتن جایتاں ارسلان ء۔ چہ صف سپاہ ملک اقبال شاہ یکے چہ امیران در برابر تعظیم کو، قدیم میدان ایر کو، سر را بہ ملک سوبانی گپت۔ ملک سوبان نیزہ ماں آئی کفا، یعنی آئی سینہ جتی ڈنا دری کو۔ دستی بہ قبضہ زہما برت، برق تیگ گوشی ظلمت چہ گلاپا کشتی بہ سرا آ سپہ سالار جتی۔ وقتی دو لشکر خبر بیتاں کہ برق زہم تنگ مرکبا جستنی کت کہ صدای احسنت چہ دل امیر ارسلان چست بی۔ ملک ثوبان دستی بہ وتی بروتاں کشے، پریادی کو، خوش باشد قدم بہ میدان بلی۔ نہ، قدم بہ میدان پریادی کو، وش بی قدم بہ میدان بلی۔ امیر دگرے رپت۔ القصہ در میان میدان در ظرف نیم ساعت سئے نفر چہ دلیراں و شجاعاں پریزادیں آئیا کشتاں۔ دگہ تاب بہ امیر ارسلانا نماند۔ ہے بہ وتی مرکبا سر سرتکا پولاد رگا گوشی، دریا شگافا ہامون کوہ نوردا ہے جتی گوشی واجہ پہ میدان توکا دوری کو۔ واجہ اے کلیپ مزن بیت، چارن چونتن 31 دقتیں واجہ۔ اے باریں پچ بی انچیں جاگہ کوہ نت مت نی۔ سلامت باتے، اللہ میارے۔ بلے منی کرا بوپسے واجہاں چے گوشی، ما چاروں کئے آگاہ ایں، اگاں حاضری بدے، دگہ توار بندے چنڈو کہ پر شما جنوں، اگاں نہ وپسے کہ بوپسے، اللہ میارے، شپ وش۔